وہ اپنے دل کی وہ بات لکھتی ہیں کہ وہ معاشرے کی عکاسی کر رہی ہوتی ہیں۔ جی۔ تو ہماری جتنی شاعرات ہیں، ماشاءاللہ، ہماری ساتھی، ہم سے سینئر، ہماری باقی شاعرات، تو سب کو تقریباً سننے کا موقع ملا، ان کی کتابیں پڑھی۔ میں بہت پر امید ہوں، بہت پر امید ہوں اپنے سمیت کہ آنے والا وقت جو ہے وہ خواتین کے لیے بلوچستان کے حوالے سے ایک روشن مستقبل ہوگا۔ خواتین کے لیے، ان کے لیے اور پلیٹ فارمز ہوں گے جہاں پہ وہ اپنا آپ قلم کے حوالے سے منوا سکیں گی، اپنے جذبات کا اظہار کر سکیں گی۔ اور شاعری تو دیکھیں دل کی زبان ہے۔ جی۔ بالکل، جب ہمیں جذبات کا اظہار کا موقع ملتا ہے تو ہم بالکل سچ کہتے ہیں۔ ہم جی۔ شاعر جو ہیں، شاعرات، شاعر، وہ زمانے کو جس آنکھ سے، جس نظر سے دیکھتے ہیں، وہ عام بندہ نہیں دیکھ سکتا۔ جی۔ تو کہہ سکتے ہیں کہ معاشرے کی نبض پہ جو ہے وہ شاعرہ کا ہاتھ ہوتا ہے۔ گھر کے ساتھ ساتھ میں سمجھتی ہوں کہ جتنی ہماری ماشاءاللہ سے خواتین شاعرات ہیں، بہت اچھا کام کر رہی ہیں، اور وہ نہ صرف بلوچستان میں بلکہ پوری دنیا میں اپنا آپ منوا رہی ہیں۔ جی۔ اب ماشاءاللہ یہاں سے ہم دیکھتے ہیں کہ مشاعروں کے لیے پوری دنیا میں تقریباً ہماری شاعرات جاتی ہیں، شرکت کرتی ہیں، بلوچستان کی سطح سے ہٹ کر بھی۔ اور اگر بلوچستان کے مشاعرے ہوں، اس کے علاوہ پاکستان میں کہیں ہوں، اور اب تو آؤٹ آف the country بھی خواتین کو بلایا جاتا ہے۔ یہ الگ بات ہے کہ پھر آگے چل کے اس پہ مزید بات کریں گے جی۔ کہ کن وجوہات کی بنا پر کیٹیگرائز کیا جاتا ہے۔ جی۔ نوں تو مارا غزل اشکنائینے۔ جی، جی، بالکل۔ بچھڑنے اور ملنے کے سبھی اسباب رکھے ہیں۔ بچھڑنے اور جی، بچھڑنے اور ملنے کے سبھی اسباب رکھے ہیں۔ واہ۔ بنام عشق آنکھوں میں تمہارے خواب رکھے ہیں۔ واہ، واہ، واہ۔ بچھڑنے اور ملنے کے سبھی اسباب رکھے ہیں۔ واہ۔ بنام عشق آنکھوں میں تمہارے خواب رکھے ہیں۔ واہ۔ یہ دریا میرا دشمن ہے، تجھے ملنے نہیں دے گا۔ واہ۔ میرے چاروں طرف اس نے بڑے گرداب رکھے ہیں۔ واہ، واہ، بہت خوبصورت۔ وفا کی فصل کی ہم نے لہو سے آبیاری کی۔ وفا کی فصل کی ہم نے لہو سے آبیاری کی۔ یہ پودے ہم نے اپنے خون سے سیراب رکھے ہیں۔ واہ، واہ، باز جوان۔ یہ پودے ہم نے اپنے خون سے شاداب رکھے ہیں۔ اور ہے جی، ہماری ابتدا سے دوستی ہے زندہ لفظوں سے، ہماری ابتدا سے دوستی ہے زندہ لفظوں سے۔ واہ۔ ہمیشہ ہم نے اعلیٰ پائے کے احباب رکھے ہیں۔ واہ۔ جناب قیس نے تفسیر لکھی ہے محبت کی، واہ۔ مگر ہر باب میں ہی عشق کے آداب رکھے ہیں۔ واہ۔ میری آنکھوں میں آنا ہو تمہیں تو دھیان سے آنا، میری آنکھوں میں آنا ہو تمہیں تو دھیان سے آنا، یہاں پر ہر جگہ میں نے مقدس خواب رکھے ہیں۔ واہ، واہ، واہ۔ یہاں پر ہر جگہ میں نے مقدس خواب رکھے ہیں۔ اے میرے دلبر آنا ہجر، تیرا شکریہ تو نے۔ واہ۔ میری آنکھوں کے صحرا کس قدر سیراب رکھے ہیں۔ واہ، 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 واہ۔ میرا ناول مکمل ہے، غزالہ نام ہے اس کا۔ واہ۔ میرا ناول مکمل ہے، غزالہ نام ہے اس کا۔ ہاں۔ تمہارے نام کے اس میں بہت سے باب رکھے ہیں۔ واہ۔ بس، بس۔ ایک فون ہے، مارے کے بارے فون ہے۔ جی، بس، ٹھیک۔ بس، بس۔ جی، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام سر جی، السلام علیکم۔ جوڑ وش ئے؟ وعلیکم السلام سر، چون جوڑ وش ئے؟ السلام علیکم، پی ٹی وی بولان۔ جی۔ السلام علیکم۔ ہلو۔ جی، السلام علیکم، پی ٹی وی۔ وعلیکم السلام، منی توار پیداک ایں؟ آواز نیاہگا انت۔ جی، توار نیاہگا انت واجہ۔ کے پونا چلو، من پدا فون کناں انشاءاللہ۔ توار the studio نیاہگا انت۔ Thank you, thank you. جی، تئی توار نیاہگا انت۔ شکور صاحب، انچو گپ مجلس دی بوگا انت، بلے یک نظمے منی ودار سرحال سرا۔ نیم شپ انت، بے ترک و توار انت، ہر یکے ہن سرتگ، آزمان ء تہاری ء مانشانتگ۔ واہ۔ استالانی رژنا گبارے است، او گوشے ماہ ء ماہگرا گپتگ۔ واہ۔ ہر دمان بیم و ترس تالان انت، سکیں ودارا بے تاہیر کتگ زردا۔ بلے اناگہا پادیکانی توار چو زیمر و ساز میزاں میزاں مسک و مہلب ءِ بو آتار، پلانی زرشانی بنا، شادمانی ءِ برمشے ودی، دمبرتگیں دیدگاں نوکیں زندے بکشات۔ چاریں نیمگا کپوتانی کوکو و کلکشان ءَ براہے رس، گنداں مہگونگ 14 ماہ ءَ سمبہتگ۔ واہ، بہت اچھا۔ جی شرف تعالی، اے شعر، دیوان دیما روان ایں۔ شکور صاحب، تئی نیمگا رویں۔ شکور صاحب، تو وتی تجربہ تئی چیا، چونکہ شاعری قدرتی دادے، ہر کس شاعر ہم بوت نہ کن۔ تئی چے وڑا خیالات، ٹیلیفون ءَ گریں پدا ہمے جست ءَ کنیں۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، اسٹوڈیو تئی توار نیاگیں واجہ کئے۔ السلام علیکم۔ آواز جی۔ ہلو۔ ممکن اسٹوڈیو آواز نیاگیں، توار نیاگیں جی۔ ہلو۔ ہاں، شکور صاحب، ہمے وڑا، مطلب تو وتی تجربہ چے گوشے؟ اچانک ترا خیال آتک، خوبصورتی، براہداری گندگ ءَ بعد یا خیال اندگ ءَ بعد تو قلم ءَ زورے، یا پیج یا شعر نبشتہ کنے۔ تو وتی تجربہ بگوش کہ چے وڑا تو وتی غزل نبشتہ کتگ؟ شاعری بچا یک انسان ءِ تہا چہ آؤکیں یک خیالے، جذبہ ءِ۔ او انچو کہ تو پیسرا گوشت کہ مردم ءِ کتارسس بی و دومی مردم ءَ را یک وشی رسی۔ پرز کن یک مردمے نل جنگ ءَ ایں۔ جی۔ نلے جنگ ءِ ٹیم با آئی ءِ دپ ءِ تہا گوات ایں۔ آ کہ ایشاں کشیت، آئی را تو ہما سکون رسی کہ آئی ءِ جند پارگ بو، بلے ہما آواز کہ درکے دیمے گارا تاہیر دنت۔ جی۔ شاعری یک انچیں لہڈے، جذبہ ءِ کہ تئی اندر ءِ تہا چے۔ تو اگاں ایشی مکش ترا نقصان دنت۔ جی۔ تو ترکے۔ پرز کن بازیں مردم مجبوری بیتیں، پریشانی بیتیں، غمی بی، گرٹی بیتیں، یا وشی بی، آئی اظہار چے وڑا کنتے۔ جی۔ یا گریوی یا پریاد کن۔ پریاد کن یا وشی اظہار کن، ناچ کن، مردمان گوں شیئر کنتے۔ بازیں مردم ہستیں، وتی ہما پریشانی اظہار گوں دومی را زاہ و بدا کنتے۔ بلے شاعر کرا لبزانی ہما چی ہستاں نا۔ آ شعر ءِ دروشم ءَ وتی اظہار ءَ کنت۔ جی۔ وتی ہما لبزانی وتی خیالات ءَ پیش کنت۔ نو ظاہر ہے شعر و یک انچیں الہامی چیزے۔ آ پہ زور نہ بی۔ شعر ءِ معنی واب ءِ معنی یکیں۔ یک مردمے را واب مردمانی تہا نشتا یا گاڑی ءَ سفر کنگا ایں، گپا ایں، بازیں دیوان و مجلس ءَ نشتا کرسی سرا واب ءَ کپی۔ بلے بازیں ٹیم با تو کوشش بکن ہم واب نہ کپے۔ جی۔ تو بنند تو شما واب کپی، گولی بریں، دوائی بریں، ترا واب نہ ایتے۔ جی۔ شعر ہم یک ہمیں وڑیں چیزے۔ ہاں۔ اے برے کہ ٹیلیفون ہے کہ ٹیلیفون آیا، گندے پتہ چارے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اسٹوڈیو اسپیکر سسٹم صحیح نہیں، توار ہم نہیں آ۔